دل ته چوي ٿي، دل ته چوي ٿي ته توکي دسي ۽ ڌوڙ وجهانء. مان به ته چوان ته مٺو واري ڳالهه وانگر توکي به ڳالهه ڪکندي ته هوندي. ماڻهو ڪا سڌي ڳالهه ڪندو آ، اها به ڪا مذاق آ. هي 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 تنهنجو بٽو آ، صفا اصلي زخمي لڳو پيو آ، ڄڻ ته ڪا بندوق لڳل اٿس، رڳو پنا ڀري ويٺو آن. صاف ڳالهه ڪرين ها ته مون وٽ بٽون آ پر ان ۾ ڪجهه ڪونهي ته مان بٽون ڇو ڪڍي وڃانء ها. مون کي تنهنجي شرافت ڏسڻي هئي. اڙي هيڏي تون ته خالي بٽون جي لاء منهنجي هانء تي گوڏو رکي اصل منهنجو ساهه سڪائي ڇڏي ۽ بٽون ڪڍي هليو وئين. اڙي هيڏي بدلي ۾ ڀتر به نصيب ڪونه ٿي جو کڻي جهنگ جو خيال ڪرين. ڳالهه ٻڌ، مون سان آئنده اهڙي مذاق ڪيئي نه ته سٺو نه ٿيندوئي. ها، منهنجو نالو اٿئي ڏنو، آهيان ڏاڍو ڪنو. اڙي هيڏي، منهنجي به ڳالهه ٻڌ، ڏنا، ڪارا ڪنا، ڇورا ڇنا، وري اهڙي حرڪت نه ڪجان. اڙي ٻڌو ڪونه ٿي، جهڙي ڪرڻي، تهڙي ڀرڻي. ڳالهه ٻڌ، مان ڪهڙي حرڪت ڪئي مانء، تون پاڻ ئي حرڪت جي ماسي لڳو پيو آن. اڙي هيڏي، مان ڀلي پاڻ ڪجهه به هجان، پر آهيان ته چالاڪ نه. ها، اها ڳالهه صحيح ٿو چوين، چالاڪي اصل ڏندن ۾ کڙڪ ئي ٿي پئي. مڃين ٿو نه، آئنده هوشياري هجيئي. ها ڏنا، ان ڏينهن نه مون کان پئسا ڦريا هيئي نه. نه سڀاڻي تائين نه ڏنئي نه ته جيجا کي دانهن ڏيندوسانء. اڙي پريل، مذاق ۾ چڙي وئين، اسان ته پراڻا يار آهيون نه، اڙي يار آهيون اسان يار، توکي خبر. سنهي ڳالهه نه ڪر. پهريان چپي ته وڳو. دوست پري ٿي چوانء ٿو پري ٿي.